اوغلان، بو قوسور. وور، بیر دنه ده. آها، بیر دنه ده. گده، اؤل قوتول دا، هادی. اؤل قوتول. Hi guys، نئجه‌سیز؟ فرزاد قادان چوخ، چوخ، چوخ خوش گلیبسیز کانالیمیزا. بو گون نمنه گلمیشیک؟ Silent Hill، او remake بازیسی ایله کی، به تازگی‌یا به وضع وایرال اولوبدو و چوخ آدام بو گیم اوینایبلار و تقریبا هئچ بیر هفته‌ده بو گیم عرضه اولوبدو. پس کئچین گئدک ویدیویا ساری و گؤرک کی، بو گیم نه جوردور. و حتما، حتما بو گیم گرک بیزیم چنلیمیزده اولایدی و یادینیزدا قالسین کی، بو پارت اول ویدیودور. پس پرقدرت حالتده کئچین گئدک اویونا. بو کاراکتر اصلا، اگر دئدینیز کیمی یادینیزا سالیر بو کاراکتر، حتما کامنتلرده دئیین بیله‌مه. من ایسته‌میرم دئیم کی، شو اولماسین و سیز کامنتلرده بیله‌مه یازین. اوکی. قویاجاق بو هدفون دئیه‌جک، میکروفون بئله هدفون دئییرم. Could you really be in this town? خوب. گئجه ساعات، فیکیر ائدیرم، 3-دور، یا 2-یام، 2:40 دقیقه، 3 دؤوره بلی اولاجاق کی، دئیه تصمیم توتدوم کی، بو گیمی اوینایام و طبیعی‌تر اولا، قورخمالی گیمیدیر و چوخ گؤزل گیمی یولا چیخا بیلر بورادا، اولا بیلر. خوب. In my restless dreams, I see that town. قیز دوستودور، یا آروادیدیر، خانیمیسیدیر. Silent Hill شهرین آدیدیر. You promised you'd take me there again someday. قرار ایدی کی، منی بیر گون آپاراسان او شهره و آپارمادین. Well, I'm alone there now. و من بورادا تکم ایندی. In our special place. و هئچ واخت منی اورا آپارمادین و من سنی گؤزله‌ییرم. و من سنی گؤزله‌ییرم و بیر دنه بیزاد ریزی کی، من بیلیرم، خانیمیسی فوت ائله‌ییبدی، اؤلوبدو و بیز ده ایندی گئده‌جک ادامه بازی‌یه گؤرک کی، نه اولور. فقط بیر دنه او ریز قسمتین بیلیردیم. The name on the envelope said Mary. My wife's name. چوخدان ایدی بو جور گیم اوینامامیشدیق. یا ائله Warzone اوینایدیق، یا ائله Call of Duty Mobile اوینایدیق و تصمیم توتدوم کی، جدیدترین گیمی کی، تازا عرضه اولوبدو، اونو باهم اوینایاق و پارتلاداق. و Silent Hill 2 گیم اولدو کی، بیز قرار اولدو کی، اولده بیز بونو اوینایاق و یول آچیلسین او بیریسی گیملره. جالبیتی اورادادیر کی، تازا چیخیب بو گیم و چوخ آدام فعلا اویناماییب، ولی اکثر یوتیوبرلر اویناییبدی. و دئدیم، حتما بو ویدیو، بو گیم گرک بیزیم کانالیمیزدا اولا. خوب. Waiting for me. احساس اولدو. اوکی، بورادان باشلاییریق. بو ماشیندا نمنه وار؟ آها، بیر داها مپ واردی. بو مپی اولده گؤتورک کی، نیازیمیز اولاجاق. خوب. Press to open the... بورا کی، بیر زاد، خاص بیر زاد دئییل. دوربین ایدی کی، خاص بیر زاد دئییلدی. او، دئییر، بورادان گئت. بورادا هئچ خاص بیر زاد یوخدور. هاوا دا مه‌دیر. کوالیتی عالی، فوق‌العاده‌دیر اصلا. از نظر گرافیک عالی، کوالیتی عالی، کاراکتر، صدا بی‌نظیر، Bloober Team به بیر زاد قوشوبدور. بو گیمین سازنده‌سی Bloober Teamدیر کی، بو گیمی عرضه ائله‌ییبلر. اوهو. داش سسی گلیر. مستقیم فعلاً گئدیریک. خاص بیر اتفاقی دوشمه‌ییب بوراجان. نه انتظامی وار؟ اولده نمنه اولاجاق؟ خوب. بورادا آلاچیق وار بیر داها. آلاچیق گل، نه آلاچیق‌بازلیغی‌دیر. نه اولدو؟ It's like someone's groping around my skull. نه اولدو بیزه؟ یاخشی. اوکی. قبرستانا وارد اولدوق. What the fuck? دئمه کی، بو مری‌دیر. اؤلموشدو آخی او. Excuse me. اوه. I'm sorry. ببخشید. I was just. Hey, it's okay. I didn't mean to scare you. I'm kind of lost. بو نییه گلیردی او قبره باخا؟ Yeah, I'm looking for Silent Hill. Is this the right way? Yeah. It's hard to see with this fog, but there's only the one road. You can't miss it. قبرستانلیغا نه قورخمالیدیر؟ But I think you should stay away. This town, there's something wrong with it. And it's not just the fog either. Is it dangerous? Maybe. It's kind of hard to explain, but I'll be careful. I'm not lying. No, I believe you. It's just, I guess I don't really care if it's dangerous or not. ائله محو اولموشام ها، گئیمه. اصلاً ایسته‌میرم دانیشام، سیز ده بو اویوندان لذت آپاراسینیز. But why? I'm looking for someone. بوراجان گئیمی چوخ سؤیموشم. واقعاً عالی‌دیر. منم همین. I'm looking for my mama. I mean, my mother. It's been so long since I've seen her. I thought my father and brother were here, but I can't find them either. دئییر، منیم بابام، مامام و قارداشیم بورالاردا اولاجاقدی. I'm sorry, it's not your problem. نزدیکی بو یئرلر. No, I hope you find them. Yeah, you too. Girl. اوکی. مپده. یاخشی. هارا گئدیم من ایندی بو دقیقه؟ ائله دوز یولوموزو ادامه وئرک دا. خاص بیر یئر یوخدور. جنگللره، آغاجلارا باخ. اوف، اصلاً سیز چم اولماق و مه اولماغا اصلاً باخین. واقعاً چوخ گؤزلدیر اصلاً. آدام بیر بو گئیمه ایراد قویا بیلر؟ گؤر، واختی بو جور گئیم اوینامامیش. نه اصلاً یا، باخ، سسه زادا. اصلاً خود واقعیتدیر با. فقط قورخمالی یئرینه ایندی اصلاً حوصله‌م یوخدور. گئجه ساعات 3-ده Silent Hill Reigns. Reigns. بورا بیزیم شهریمیزدیر کی، Silent Hill. فیکیر ائله‌ییرم، اورادا تابلودا دا کی یازمیشدی. فیکیر ائله‌ییرم، ایندی بیز وارد اولدوق شهریمیزه. یاخشی، هله قاچماقدان یورولمور. یورولسایدی گرک آرام آرام گئدیردیک. یاخشی. بیر زاد چیخمایا بوردا قاباغیمیزا. آخی. یاخشی دا، دوز. No items. اوهو، گرک من بوردا بیر زاد آختارام، تاپام، کیلیددن زاددان. آها، اورا آچیقدیر، باخ. بورانین ایچیندن فیکیر ائله‌ییرم، بیر زادلاری آختاریب تاپاجاغام کی، من گلم او قاپینی آچام. یاخشی، بوردا دئییر کی، من fix it. آها، یاخشی. لحظه. باغلیدیر آخی بورا. Hello? Anyone in here? اوهو. سلام. بیری ایچریده واردی. آها، کیلیدی تاپدیم. ایشی قوشدوق. بیر داها بوردا مری. بیر داها مری‌نین نامه‌سی واریمیزدی کی، خوب، حلّدیر. یاخشی، ایندی بو کیلیدله گؤرک بیز بورانی آچا بیله‌جه‌ییک. دا فیکریم ده. اووا. اوکی. آچدیق. Hello. بیر نفر بوردا وار یا یوخ؟ قاچاق گئنه. بیر لحظه بورا دقتله باخاق. آها. ایندی بوردا، اوه، بیر داها تابلو وار بوردا کی، بیر لحظه دؤز گؤروم. خاص بیر زاد دا. بوراجان چوخ یاخشی گلمیشیک ها. نه بیر قورخمالی صحنه‌یه راست گلمیشیک، نه بیر دنه موردی راست گلیب بیله‌میزه. بوراجان قشنگدیر. فقط دیسکینیرم بوردان او هله بیر داها قورخمالی بیر زاد گله، وای. اؤلدورمه‌لی بیر زاد اولسون، گلسین اؤلدوروم. بلی. بیردن بیره دیسکیندیرمه‌سین. مقصده من دوز گئدیرم. بوردایام. هه. یوخ، دوز گئده‌جک. گئدم قاباقدان چؤنه‌جک. آخی یول یوخدور اورادان. شمالدیر ائله بیل. نییه رد اولمور بوردان آخی؟ یاخشی. و اما یک کتاب جدید. خب. اوکی. هر یئر نییه بو جور چمدی و مهدی آخی؟ من حیس ائدیرم، بیر زاد چیخاجاق ایندی. مپده، من اورانی نییه تاپامیرام؟ باخ بورا. یاخشی، پس دوز گئده‌جک ایندی. فقط ائله دوز گئدیرم ها. کل شهر خلوتدیر، یعنی. آها. یعنی، منه بو ایش. هئچ کیم یوخدور. بونلار نمنه‌دیر؟ پرده چکیبلر شهرین وسطینده. نه حال وئرر اصلاً بیر دانا اکیپین اولا، بو جور بیر یئرده قالاسان و گئده‌سیز، جستجو ائله‌یه‌سیز. اصلاً آیری عالم اولور. دوز بو جور اولا، بو چم اولا، هر زاد قورخمالی اولا، ولی واقعی اولا دا. سونرا بیر جور گیج قالاسیز منه تک، ها طرفه گئده‌جکسیز، گئتمه‌یه‌جکسیز. ائله من فقط دوز گئدیرم. نقشه‌یه باخیرام ها، ولی فیکیر ائدیرم دوز گئدیریک. قوی گؤروم، ماشین وار بورادا. بن‌بست. اوشاقلار، یادینیزدا قالسین. آها. بو فیکیر ائله‌ییرم، من بو گیمی ائله‌یه بیلم اوچ-دؤرد پارتدا قوتارام. بو فعلاً پارت اول. گؤرک، اگر حمایت یاخشی اولسا، تئز-تئز پارتلاری دالبه‌دالا قویاق. چونکی بوندان سونرا شاید بیر دانا وارزون قویام. و، بلی، حمایت قشنگ اولسا، تئز ائله‌یه بیلم پارت دومونو دا رکورد ائله‌یم، تا حمایت یاخشی اولدو، پارت سه، پارت چهار و کامل بو گیمی قوتاراق و کانالیمیزدا اولسون. اوندان سونرا گئدک وارزونا. بیر لحظه، به من هارا گئده‌جم؟ فقط ائله. یوخ، هله فقط یورولمور دا. چوخ طولانی‌دیر. اصلاً. آها. دوزدور، چوخ طولانی ایدی. یا ابوالفضل، بو نمنه‌دیر؟ Hey, wait. هئی، صبر ائله. وای، دئدی، او نمنه ایدی؟ باشلاندی دا، باشلاندی. بوردان او هله باشلاندی. هارا کوتاه دا، قشنگ. یا ابوالفضل، سس گلیر. بیز کی قورخموروق. بورا نییه بو جوردور؟ قیفیللی اولاجاق. اؤیله، بو نه سسلردیر گلیر؟ نئجه یا اینتر ائله‌مه؟ هئچ زاد دا یوخدور بو دؤوره‌برده. Stop. مستقیم بن‌بستدیر. بیر لحظه دؤز گؤروم. ائولرین بیرینده بالاخره گرک بیر زاد اولا یا یوخ. هامیسی آخی تخته‌ینن باغلی لا. سفئه سسلر گلیر. بو دؤوره‌برده آخی بیر زاد یوخدور. وای. آها. بورادا نه عجیب غریب سسلر گلیر. Hello? سلام. وای دده. بیر ده او بیزونون سسی گلیر، بیزی گؤرنده یا قاچیر، باخ، یئرده زاددا قان وار، قان، شئی، قان واردی، قان ردیدیر. آها. یا ابوالفضل. یا ابوالفضل. ایچریدن گیردیم ایچری، نمنه وار بورادا؟ بسم الله الرحمن الرحیم. خاص. آها. اوکی. یا ابوالفضل. یا ابوالفضل. نمنه سس قالخدی؟ وای، وای، او نمنه‌دیر؟ یا ابوالفضل. گده، بونون شکلی شمایلی نییه به بو جوردور؟ آها. یعنی گلسن قاباغا، آللاه لعنت اولسون. ائله بیر دنه کول قویورام کلّنه. آللاه دینسیز. اول گؤروم. ووخ، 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 ووخ. اولان گده اصلاً پورترتی معلوم دئییلدی، نمنه ایدی؟ گلیرم. بیر نفر ده بو. باغلیدیر. سس گلیر. سس گلیر. وای، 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 وای. آها. بوشلوق بورادان رد اولاجاق. اوشاقلار، پارت اول فعلاً بوراجان گؤرر. مرسی کی ایندیه‌جن ویدیویا باخدینیز. حتماً، حتماً پارت دومو به زودی قویاجاغام. فقط ایسته‌ییرم باخام گؤرم کی، نه قدر حمایت ائله‌ییرسینیز. دوزدور، همیشه حمایت ائله‌ییبسینیز. ولی ایسته‌ییرم باخام گؤرم حمایت چوخ اولسا، بو تئزلیگه پارت دومو دا آپلود ائله‌یم. پس او بیریسی ویدیویاجان، خداحافظ.